سؤال ممكن انكم تحطونه على الشات وبعون الله بنجاوب عليه سواء في نهايه المحاضره او متى ما شاف الدكتور عبد الله ان الوقت مناسب. دكتور عبد الله المايك معك وشكرا جزيلا لك. السلام عليكم ورحمة الله وبركاته، مساكم الله بالنور جميعا. شكرا جزيلا دكتور محمد. نشكر في البداية الناشونال اسوشيشن اوف ميديكال ستودنت اليمن اكشولي لإتاحتهم الفرصة هذه. أنا بشكل عام I will try to speak in English and Arabic على أساس نسهل بعض الأشياء أو المفاهيم. كما ذكر دكتور محمد, you can stop me at any time, you can ask at any time. الموضوع طبعا اختاروه الزملاء, how to approach patient coming with chest pain ED. As we know, chest pain is very common presentation in emergency department, and in my career in emergency department, I think أنا أعتقد إنه every shift, if I remember my boss, I mean every shift I will face patient with chest pain, so it's very common. And the challenge in as an emergency physician is we have to identify the, you know, significant pathologies that can be presented with serious consequences. At the same time, يعني في نفس الوقت, أول شيء الصعوبة في ال dealing, يعني أن نتعامل مع مريض coming with chest pain in emergency department, هو في نسبة لا بأس بها من هؤلاء المرضى بيأتوا في عندهم very serious problems. أحيانا المريض he is talking, walking, but he has potentially serious issue. في نفس الوقت we want to avoid a lot of unnecessary investigations or delay or patient anxiety or cost to the system we are dealing with. ف the problem is very challenging. الموضوع طبعا ريسكي وليس بالبساطة, وخصوصا للزملاء في بداية حياتهم المهنية. طبعا في صعوبات ما نتكلم عنها, هو لا زال طبيب جديد أو لا يوجد عنده resources, سواء الresources بشكل عام كاستشاري أو طبيب سينيور ممكن يساعد الطبيب في اتخاذ القرار, لأنه المريض who is coming with chest pain is not an easy thing. أنا بشكل عام أنا أفضل إنه تكون الليكتشر more interactive, بمعنى إنه حتى نستفيد من أي محاضرة لازم المستمعين بيشاركوا أو يدلوا بدلوهم في المعلومة الموجودة. هو ليس امتحان ولكن فقط على أساس إنه نبقى يعني متابعين, أيضا نعطي أشياء ربما السبيكر ما فكر فيها أو شيء. فأي واحد من الزملاء he can unmute himself وبعدين يشارك في الموضوع. يعني أنا كطبيب في الطوارئ patient coming with chest pain, يعني الممرضة تقول لك أو الممرض يقول لك دكتور there is a patient with chest pain, I have to put in my mind a lot of things that I should not miss. يعني رسالتي أنا كطبيب في الطوارئ أشياء ما عاوز إني أروح المريض فيها ولها very serious consequences ممكن تؤدي إلى وفاة المريض. فممكن نقسم هذه الأشياء, هي أشياء محصورة جدا, ممكن نقسمها بسيستمز. يعني أنا في الكارديو فاسكولار سيستم, إذا في أحد من الزملاء بيتفضل بيقول لي كطبيب موجود في الطوارئ what the pathologies that I should not miss. طيب
من شان سهل الموضوع انا ببدا طبعا بالكارديوفاسكولار سيستم. الكارديوفاسكولار سيستم the life threatening conditions that I should not miss in any patient coming with chest pain is acute myocardial infarction and aortic dissection and pulmonary embolism. Why? All these conditions carrying a very high mortality and morbidity. There is many conditions that is, I mean, urgent. I mean, you have time to think, you have time to ask, you have time to investigate, you have time to keep patient for observation for a while, and possibly you will not miss this. And there is many conditions that's very less active, not that, not it is not, they are not important, they are important, but they are not urgent. I mean, if you miss, maybe patient will come next shift and someone will pick up this patient, or you can discharge patient and safely give him referral to an outpatient department. Anyone, he can just tell what conditions that are life-threatening with patient coming with chest pain from pulmonary system. Anyone has any idea? You have to share, you have to speak. I'm very happy actually to just interact with you. I mean, keep you, you know, just thinking. You put yourself, you are in emergency department. What things you will put in your mind? ما هي الأشياء اللي أنت بتحطها أشياء مهمة جدا. I have to rule out those things. دكتور عبد الله الشات مفتوح على فكرة، لو تبغى تتابع فيه كم إجابة أرسلت على الشات لو تلاحظها. ربما الشات distract me بيني وبينك، لكن it's okay. I will try to. Yeah, thank you very much. So yeah, many people, they already answer this very correctly. So MI, aortic dissection, BE, tension pneumothorax, extensive BE, you are all right. So in the, respiratory system, I mean pulmonary system, we have, as you mentioned, tension pneumothorax. So patient coming with chest pain, we have to rule out this condition. We should not miss it because we have immediately to act upon. The simple pneumothorax also an urgent thing that we have to act on this condition, but we have usually time to at least to do a chest x-ray to diagnosis. There are many less urgent conditions, that's like viral pneumonia, viral virosity, pneumonia, whatever patient has. So we have time actually to think, to investigate, to examine, to think, even to phone, to call. So we have some resources, you know, before discharging patients. So we can, you know, usually we are not missing those conditions. And cardio and gastrointestinal symptoms, I mean system, we should not miss esophageal rupture. Usually patient, you know, typical symptoms, although this is very rare, however, but we have to think about it. So we have to take a proper history that can, you know, pick up or direct you or alert you with the possibilities of those conditions. There's, you know, many less urgent conditions in gastrointestinal tract. It can present with chest pain, even with abdominal pain related to the chest, or even sometimes pure chest pain, pancreatitis, cholecystitis, you know, peptic ulcer disease. You know, this is usually a very common presentation. And most of the time, they are dealing with this condition with confidence. Usually the musculoskeletal system, most of the time, this is less urgent things, and most of the time there is no serious issue. We have to think about it. And there are many other conditions that less urgent, for example, herpes zoster, you know, anxiety sometimes that can present with, you know,
chest pain that can sometimes make some difficulties in ruling out the cardiac problems. أنا كطبيب في الطوارئ في عندي very simple idea that how can I approach this patient with coming with chest pain. مهم جدا أول شيء أسأل نفسي المريض هذا stable or not stable. Why? The clinical stability for patient coming in emergency department is very important. إحنا في الطوارئ بشكل عام مفهوم أنا أني أستخرج أو أستخرج الفاينل دايجنوسيس in emergency it is most of the time impossible. We should not concentrate on diagnosis. We should concentrate on stabilizing our patient to save our patient, to deliver the patient to the right, give him the right treatment at the right time, and refer him to the right doctor or the right resource. يعني patient coming with unstable, patient is unstable, chest pain with unstable, we should not, you know, spend many time just thinking what is that exactly? No, just treat patient as unstable as with systemic, you know, approach, stabilize his airway, breathing, circulation, disability, and exposure. So examine patient, go thoroughly, interfere with everything that can make this patient deteriorate. يعني المريض حالته حرجة لا ليس بالضرورة أن نوصل إلى تشخيص نهائي إيش اللي جاي فيه. يعني المريض جاي الآن very in shock, is almost, you know, GCSE is very low, is hypoxic. أنا ما ضروري الآن أشخص. لازم secure the airway, give him high flow oxygen, scroll saturation, open two lines, أخذ blood for routine, do whatever necessary investigation, and stabilize the patient. بعدين I have to think what is going on. Actually, this usually an emergency department coming in the same time. So we are dealing with patient, treating patient, and at the same time, just thinking what could be this. احيانا ماك ما عندنا الهيستوري الكافيه. كن صريح معك, المريض جاي جابوه ناس حطوه في السياره جابوه مش عارف شو فيه. So you have to treat with the patient, stabilize him first. النوع الثاني من المرضى هذا المريض stable, جاي عنده severe chest pain or significant pain but he is clinically okay. الرول الثاني كطبيب طوارئ I have to ask myself, I have to risk stratify this patient, is there any possible life-threatening condition that I should not miss is. الخطوة الثالثة إذا أنا والله I'm happy البيشنت هذا ما عنده life-threatening condition, يعني ما عنده myocardial infarction, ما عنده aortic aneurysm, ما عنده PE, ما عنده, you know, tension pneumothorax, whatever. I have to go step down to see is this patient can be safely discharged. يعني هل المريض هذا انا ابقيه عندي في الطوارئ الى فتره معينه, وبالاخير انا في رايي انا غالبا اول ما اشوف المريض بعد خمس دقائق بيكون عندي تصور المريض هذا وين بيروح. يعني هل بيدخل الاي سي يو ولا بيدخل المستشفى ولا بيتروح. يعني بشكل عام غالبا الطبيب يكون عنده تصور, يعني في غضون العاشر الخمس دقائق الاولى بيكون عندك, يعني فالتصور هذا يعني هو يعني عبارة عن thinking, يعني هو عبارة عن أشياء تبنيها من situations اللي أنت عايشها حالياً. challenges إحنا طبعاً ناقشناها طبعاً, ف الإشكاليات إحنا كطب طوارئ أي طبيب موجود في الطوارئ إنه كيف نستخرج هؤلاء المرضى اللي عندهم potentially life threatening condition من الناس اللي جايين من chest pain. يعني جايك بيجوك في الشفت يمكن إذا أنت في مستشفى كبير في اليوم تشوف 10 مرضى 15 مريض, ما أدري 2 3 4 حتى 1 في اليوم في الشفت. كيف تستخلص الناس اللي عندهم life threatening conditions. ال significant minorities اللي عندهم benign pathology, يعني بعض الناس أوكي جاي يعني you are happy إنه ما عنده حاجة, يعني خلينا نقول concerning. أهم شيء الأشياء الكويسة في chest pain management
انه لازلنا يعني من الاشياء الكويسه انه الاشياء you have to strict with basics. يعني المريض اللي بشيس بين احنا غالبا عاوزين history, عاوزين physical examination, عاوزين ECG, احيانا chest x-ray, واحيانا blood test, يعني اللي هو تروبونين او شيء, يعني حاجات بسيطه كلها basic, يعني الاشياء اللي تعلمناها كلنا في الميديكال سكول. فمهم جدا ما نقفز, مهم جدا نرجع للبيسك, يعني اشياء اذا اخذنا فعلا فوكست هيستوري مضبوطه, هيستوري مرتبه, بتعطيك الى حد ما يعني اشورنس. ما راح طبعا يو كان نوت ديسشارج بيشنت اون ايفن فول ديتيل هيستوري, لكن بتعطيك الى حد ما يعني تصور وات از جوينج اون. الفيزيكال اكزامينيشن شود بي ثورلي كفرينج وات يو سسبكت, وبعدين الأشياء الأخرى اللي ممكن إحنا أن نشوفها هنا. قبل ما طبعاً نتكلم عن المانجمنت للشيست بين وهذه الأشياء, بدنا نشوف طبعاً في أشياء عندنا هنا الديفينيشنز, يعني على أساس أنه إحنا نفكر نمشي مع بعض فيها. فالأنجينا, what they mean by أنجينا, أنا ما أدري, يمكن بعض الزملاء بيحرجون يتكلم أو شيء. You have to learn, you know, we have to actually learn to have to participate to لأنه هي ما شطارة إن الآن إحنا نقدم محاضرات, بس الواحد يتعود بعدين anyone he can present. فبالنسبة للأنجينا, what's the definition of angina? Okay, بعض الزملاء بالشات chest pain, acute chest pain. كويس. الانجينا by definition في لها ثلاثة شروط, يعني كلهم تقريبا كل الorganizations المعنية بالموضوع هذا, سواء الامريكان هارت اسوسيشن, اليوروبيان سوسايتي اوف كارديولوجي, نايس guidelines عندنا هنا في UK, agreed على the same, almost the same definition. أول شيء chest pain, not only chest pain. So chest pain, yes, it's an angina is a discomfort or pain in the anterior side of the chest or in the neck or in the shoulder or jaw or arm. يعني لا يعني إنه مريض جاني بجو بين أو جانب شولدر بين هي ما عندها أنجينا. لذلك الجينا not only chest pain, chest pain or pain in the neck, discomfort in the neck, discomfort in the shoulder or arm. إضافة إلى إنه البين هذا or discomfort precipitated, يعني يزيد by physical exertion or even in some definition by psychological exertion. يعني إذا زعلت أنا صار عندي chest pain, إذا زعلت صار عندي shoulder pain, إذا زعلت صار عندي jaw pain. This is very concerning. والشرط الثالث إنه relieved by rest, وارتحت الألم هذا راح within 5 minutes. فهذا تعتبر أنجينا هي stable أنجينا. الآن احيانا لو اشتغلتوا في مستشفيات ممكن كبيره فيها تحويل او شيء, غالبا نسمع الاطباء لما تحول اصحاب القلب او اصحاب الباطنيه مريض توصف له المريض, بتقول لي والله مثلا بتقول لك I have patient with typical angina or chest pain, I mean typical cardiac pain, يعني anginal pain. اذا توفرت الثلاثه الشروط فنعتبر هذا angina, اذا توفرت شرطين منهم فنعتبرها atypical angina. ولكن مع ذلك مرضى كثير جدا من الهارت patient will come with atypical presentation. وإذا جاء فقط يعني عرض واحد من هؤلاء الثلاثة الشروط يسمونه non angina pain. بس نشوف الزملاء شو كاتبين بالله. أوكي. Thank you very much. شكرا جزيلا. نعم صحيح, effort related radiation less than 15 minutes, lack of myocardial supply, this is the pathological definition.
في حاجة اسمها للشباب الموجودين في الطوارئ مهم جدا حاجة اسمها تسمى الانجينا اكويفلنت، يعني الاكويفلنت هو مكافئ للانجينا، يعني هو المريض عنده انجينا بس ما جايب تشيست بين، وخصوصا الناس اللي عندهم ديابيتس، الناس الالدرلي الكبار في السن او الفيميل، يعني هذا الجروب من الناس لازم نكون جدا حريصين معهم لما يجونا بايتيبيكال برزنتيشن. يعني اذا المريض جاني هذا عنده سويتنج، ابيغاستريك ديسكومفورت، واشياء غريبه ما قدر يوصفها لي، اي شود بي كونسيرن. ما حاجه تسمى الانجينا اكويفالنس، يعني هي انجينا بس ما جاءت بشست بين. مع ذلك أيضاً وجدوا في الدراسات أنه تقريباً من 20 إلى 30% من الناس عندهم مست، يعني ما يحس يصير عنده MI ويصير عنده انجينا will not come to the hospital. This is silent. فما أشياء هذه مهم جداً we have to keep in our mind. الـ other definition اللي احنا عاوزين أيضاً نتفق عليه ما يسمى بالأكيوت كوروني سيندروم. أعتقد معظم الزملاء عارف شو الأكيوت كوروني سيندروم، لكن بما أن نتكلم عن chest pain we have to know about it. الأكيوت كوروني سيندروم هو عبارة عن 3 conditions، يعني ممكن نقسمها إلى قسمين. أول شيء MSTMI اللي هو ST elevation myocardial infarction، أوكي، أو non-STMI or unstable angina. ال STEMI هذه by definition chest pain or whatever angina pain that is severe that's you know concerning come with diagnosis فقط إن شخصه فقط، عندنا في 3 أو أحيانا 4 الآن مع الإيكو، لكن إذا توفرت 2 من 3 that's خلاص diagnosis. يعني جانا مريض chest pain typical chest pain و I will do for him ECG وطلع عنده ST elevation، ما بسوي له شيء، هذا بعالج على طول، صح؟ أنا بأخذ له سوي له لاين وبأخذ له تروبونين، I will not wait for تروبونين، هذا المريض يروح على طول كارديولوجي، الله يفتح عليه. ST elevation need chest pain typical chest pain with ST elevation that is correlated with the chest pain, this is enough for diagnosis. ما في داعي تسوي التروبولين. تسوي التروبولين as baseline, that's fine, it's okay. But by definition, chest pain, ST, elevation, the STEMI, treat him as STEMI. الآن جانا مريض chest pain, بس ما عنده STEMI. يعني الـ ECG ما أوضح لنا ارتفاع في segment, الـ ST segment, by definition. يعني باللمب ليدز عندنا 1 mm, بالتشيست ليدز عندنا 2 mm in two adjacent leads. إذا ما صار عندنا هذا الديفينيشن فالمريض هذا يسمى عنده إما non ST elevation MI or unstable angina. هذا two conditions they are sharing the definition، يعني نفس التعريف للـ unstable angina والـ non ST elevation MI هو نفس التعريف، يشتبه بكل أشياء الكلينيكال ECG finding. إيش اللي يفرق بينهم طيب؟ Anyone here can tell me what's the how we can differentiate between non-STEMI and unstable angina? Time? No. Yes, absolutely, Waleed. This is a cardiac enzyme. يعني جانا مريض عنده chest pain non ST ما ST elevation وعنده بس ECG changes so he could be unstable angina or could be non ST elevation MI. أنا بسوي له تروبونين، إذا طلع تروبونين بوزيتيف فهذا نسميه non ST elevation MI، إذا طلع تروبونين نيجاتيف وبرزستلي نيجاتيف فهذا يسمونه انستيبل انجينا. علاجهم وكل تعريفهم وكل شيء لهم واحد، بالاخير بعدين بيسوي لهم ريسك ستراتيفيكيشن بالانبيشنت وبيقرروا مين بيدخلوه ايرجنت انترفينشن مين بيعطوه ميديكالي وبيعطوه بعدين ادويه اخرى. لذلك التعريف هذه مهمه جدا كطبيب موجود في الطوارئ، اي هاف تو نو ذوز ديفينيشن، اي هاف تو اكت ابون ذم. اوكي الان عرفنا يعني
شو التشالنجز شو التحديات؟ عرفنا طبعا شو التعريف حق الناس اللي عندهم الاحتمالات اللي ممكن انا افكر فيها. الان شو بسوي؟ المريض يعني الان تشست بين وكويس وستيبل وباخذ منه هيستوري. I have to take history. So proper history is the key. The first step in diagnostic process. It can differentiate between cardiac and non-cardiac pain. يعني مريض إذا عنده typical anginal symptoms, that is pain, radiation, relieved by, you know, came by exertion, relieved by risk, by risk, so this is typical cardiac. أحياناً المريض عنده pleuritic chest pain من 3 أيام, persistent, you know, it can give us some idea this patient is cardiac or non-cardiac pain. إذا cardiac pain, أيضاً I have to differentiate this is an ischemic pain or this is another pain originates from the heart. I mean pericarditis, myocarditis, you know, anything else. الآن السؤال اللي يطرح نفسه هل الهيستوري كافية أو لا؟ يعني هل الهيستوري بتعطيني أشورنس إني أنا أروح المريض من الطوارئ؟ قعدت مع المريض ساعة أخذت everything. شكرا جزيلا. معظم الزملاء يقولون no and you are right, absolutely right. الآن لكن ليش أنا أخذ هستوري ما دام إنها ما بتساعدني؟ الهستوري بتساعدني في إني أنا بعدين في آخر downstream بتعطيني فكرة بالضبط أنا كيف وين أنا واشي وين أنا ماشي، بتعطيني يعني بتدخل في قراري أنا what is the next step. فحاجة سووا دراسات على الفيتشرز للهيستوري. لما ناخذ هيستوري نسال المريض وين الالم، وين راح الالم، كيف طبيعته، بيرنينج، كومبريسن، شارب بين، بلوريتيك، لوكالايزد، رايح هنا ما راح، راديشن راح للارمز ما راح للران، راح للجو. طيب سووا دراسات وجدوا يعني على هالدراسات انه كل فيتشر او كل feature from the history يعني كل خاصية للألم هذا اللي احنا استخرجناه من المريض بتعطينا إما assurance يعني اطمئنان أو بتعطينا concern احنا خايفين وقلقين لأن المريض قال لي كذا. فبعض الأشياء ممكن تساعدنا في أنها rule diagnosis in. rule diagnosis in يعني تثبت المرض. فإذا كانت likelihood الاحتمالية في الدراسات هذه أكثر من 10 فهي تعطينا strong evidence، يعني تعطينا دليل قوي إنه المريض هذا حيكون عنده myocardial infarction. إذا كانت likelihood الاحتمالية 5 أو أقل بتعطينا good evidence. إذا كانت likelihood less than 2 تعطينا moderate، ما أنه ذاك الأشياء القوية اللي إحنا بنعتمد عليها. طيب ما هي الأشياء اللي يسووا عليها دراسات؟ سووا دراسات على الفيتشرز البين، يعني المريض هذا جاني قال أنا عندي radiation to right arm or shoulder. right arm or shoulder هذه وجدوها أنه evidence قوي بتخليني أنا كطبيب طوارئ يعني وقف هنا أنه البين هذا ما أسسه له ولا أخذه يعني ببساطة. radiation to both arms ايضا يعني الالم صار عندي بالصدر وبعدين راح لاكتوفي concerning associated with exertion. اذا radiation بس للليفت arm اقل يعطينا. اذا associated مع diaphoresis يعني غالبا الناس اللي عندهم MI يصير عندهم تعرق كامل، احيانا يجيك بس تعرق ما عنده حتى الم يعني داش يقول والله تغسلت كامل صار عندي الم حاجه غريبه يعني يعني دش كامل في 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 الجسم. هذه الأشياء concerning. غالبا النوزيا والفوميتنج من الأشياء اللي يسمونها الأوتونوميك مانيفستيشنز، يعني أنا صار عندي غالبا نسأل المريض هل صار عندك مثلا استفراق أو شيء من الأشياء اللي تعطينا بس ما قوي. ال type of pain that's described as pressure أيضا ما قوي. فالراديشن بيعطينا هنا طبعا
strong ما ذاك السترونج بيني وبينكم good evidence. الآن السؤال الثاني، هل في أعراض في الهيستوري بتخليني أنا ما أفكر إنه المريض هذا عنده ما يعني رول أوت؟ ما هي الأشياء اللي بتعطينا خلنا نقول assurance يعني اطمئنان إلى حد ما؟ إذا وصف الألم إنه positional يعني المريض يقول لك الألم عندي بس بهذا المكان بأصبع، أو describe a sharp pain يعني غالبا الهارت pain، يجيك diffuse pain heaviness. إذا قال والله عندي sharp pain يعني حاجة زي سكي، ما نفكر بإسكيميك بين، ممكن other cardiac pain. بالناحية الأخرى كثير من الأشياء أو الأشياء اللي حتى تعلمناها أيام الجامعة إنه والله إذا المريض improve والجي تي إن يعني جاني مريض عنده chest pain وعطيته أنا sublingual nitrate وراح الألم، هل هذا بيعطيني دليل قوي إنه هذا المرض عنده MI؟ No. يعني very low. The burning sensation هل بيعطينا؟ Sorry. No. Yes. Thank you, محمد. Yeah. Absolutely. The burning sensation يعني أنا جاني مريض يقول أنا عندي يا دكتور أنا ما عندي جلطة، أنا عندي حرقة بس حرقة هنا، هل هذا بيعطينا أشورنس؟ burning pain هل هذا بتعطينا أشورنس؟ يقول أنا عندي حموضة. Thank you very much. معظم الزملاء يقولون no and you are right absolutely. إنه وجدوا حتى في الدراسات إنه the burning pain is very concerning for MI. Okay. إذن ما هي الرسالة من الهيستوري؟ إنه there is no single factor in the history alone can confidently rule in or rule out myocardial infarction. أنا ما أقدر إن والله أقول تشخيص هذا المريض هذا عنده MI، ممكن MI يعني خلنا بس من الهيستوري، أو أقول المريض يا حبيبي روح الله معك أنت ما عندك جلطة من الهيستوري، إذن I cannot rule in or rule out. هذا المسج المهم جدا، لازم ما نستعجل. أحيانا يكون عندنا بس أول ما نخلص، أول ما خلص الهيستوري خلاص حط في راسي هذا أكيد ما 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 not angina not MI and this is very wrong, very very serious. You cannot rule out a cardiac pain from history only. It can help definitely, it can give you an hint where we have to go, but we cannot rule out. إذن the history is very important. اتفقنا. It is a starting point in our management. It's broadly establishing whether pain is likely to be cardiac or not, and it can give an information to add baseline risk assessment. السؤال الثاني مع الهستري مع الشيف كومبلين، لازم نأخذ حاجة يسمونها الريسك فاكتورز لكل المرضى، لكل الأمراض اللي نحنا شاكين فيها أو عندنا إشكالية، يعني we have to rule out ال concerning life threatening conditions. يعني المريض اللي أنا I have to rule out ischemic I mean acute coronary syndrome, I have to ask about any previous coronary artery disease, any, check his patient age, you know, diabetes risk factor, that's no risk factors, active smoker, you know, aspirin use is a risk factor, we don't know why, but most of the time patient taking aspirin, so he has definitely some sort of cardiac issues. Aortic dissections, I have to actively ask every patient coming with severe chest pain or any concerning symptoms for aortic dissection, I have to ask about those risk factors and I have to memorize them. لازم احفظهم يا شباب. أي مريض عنده حاجات اللي هو الكونكتيف ديش ديس اوردر، مارفان سيندروم is very serious. I mean usually patient coming with Marfan with chest pain just but aortic dissection is on top
differential diagnosis. Patient, he has known of bicusp aortic valve. أنا أعتقد إنه أحياناً في صعوبات عندنا في البلاد لأنه المرضى أحياناً يكون عندهم سواء ما مشخص أو ما عنده تشخيص أو مش عارف شو تشخيصه. بس إذا حصلت سواء الزملاء اللي شغالين في البلاد أو حتى خارج البلاد من يعني أي أشياء من المريض تسأله تعطيه تلميحات أي الأشياء اللي ممكن يعطيك إياها من الهيستوري. البي إي مهم جدا يا شباب، هذا طبعا من الكيلينج دياغنوز ذات يوجوالي ميسينج. البولمري امبوليزم از usually أنا from my experience يعني أنا بشكل عام اشتغلت بالشرق وبالغرب ما نفكر فيه بالشرق أبدا، وطبعا من الأشياء اللي we usually missed. فمهم جدا أنه actively لازم نسأل عن الريسك فاكتورز لأي مريض جانا with chest pain وعنده risk of thromboembolism مثل prolonged immobilization recent surgery, active cancer, females, those who on hormonal therapies, مثل contraception, family history of thromboembolism is very important. الآن الخطوة الثانية physical examination، يعني أخذنا history وصار عندي يعني idea where I am going. The next step I have to do through physical examination. هذه زي المنخل، يعني إحنا الهيستوري المنخل الكبير، الفيزيكال إكزامينيشن منخل أصغر شوية ينقي لنا الثوت تبعنا الدياغنوسيس where we are going to. بالهيستوري في الإكزامينيشن نفس الشيء، اللايف ثريتنينج conditions we should look for them. يعني أنا متذكر الكورونا زمان، يعني كنت شغال في مستشفى، كنت الانشارج في مستشفى ثانية طرفي يحولنا المستشفيات. ألو السلام عليكم، مرحبا دكتور، عندي مريض chest pain ECG يعني non specific but chest pain severe, I thought this could be cardiac. قلنا حوله ما عندك مشكلة. وصلنا المريض وحطيناه على، بس فحصته، أنا فحصت there is decreased entry left side, it's pneumothorax. So you have to examine your patient. Please take the patient close, examine him properly, examine the skin, examine thorough physical examination that as we learn in the school. I know, أنا أعرف إنه إحنا في الطوارئ ما عندنا وقت، ولكن شوف المريض، خلي المريض يطلع ملابس، افحص المريض مضبوط، شوف السكن، افحص المريض anteriorly posteriorly, listen to the patient, listen to the heart, listen to the lung. This will give you a lot of information and will direct you where you are going. لازم تفحص المريض، لازم تحط سماعتك على المريض، لازم تفحص البلس حق المريض، لازم تسلم على المريض، صافحه من أول ما شيء تبدأ تصافح المريض، السلام عليكم، عليكم السلام. الهاند هذه بتعطيك a lot of idea. الهاند هذه باردة يعني فيها تعرق، هذا المريض in shock بس، وانت ماسكه بس بتعرف المريض هذا in shock or no. شوف المريض اليد cold sweaty clammy، بعدين شوف الكابيلاري ريفل، شوف الكابيلاري ريفل وبعدين شوف النبض، تمام اطلع شوي شوف البلد بريشر، وبعدين شوف اذا في سيانوسس وانزل للنك، شوف الجي في بي واسمع السكن. انا متاكد انه هذه الاشياء كلها ما بتاخذ منك 5 دقائق. يو هاف تو اكزامين يور بيشنت بروبرلي ويو هاف تو ثينك اباوت ذا specific signs that you are looking from the history. I am thinking about something is going on where, so we have to think about it. فمن الأشياء اللي مثلاً بالexamination there is no specific thing concerning معكم بالMI that can diagnose patient that has an MI. بس بتعطينا ممكن أشياء كثيرة جداً complications، يعني المريض هذا عنده MI وعنده heart failure، فبنحس يعني بالexamination signs of heart failure. The aortic dissection مهم جداً، تشوف البلس حق المريض، تشوف بلس المريض باليد اليمين، وتشوف البلس تبع المريض أو النبض المريض في الناحية اليسار. أخذ إذا عندك suspicion strong suspicion خذ blood pressure. إذا حصلت blood pressure عالي خذ blood pressure in two arms. تعلم يعني هذه الأشياء أشياء بسيطة جدا وبيسك، بس it will save patient life.
and it will save you your time and your decision. أشياء كثيرة جدا وبسيطة, we can do it. من الأشياء أيضا اللي we have to think about it, BE ما عندنا شيء specific BE, لكن it can give us some idea about what is going on. يعني حط المريض على, إذا في عندك facility على البلس أوكسيميتر, شوف المريض هاي بوكسك تمام ولا لا, تاكيكاردك هايبوتنسف. معظم المرضى بيكون عندهم إذا كان very seriously ill بيكون عندك usually shocked patient. النيومونيا غالبا حصل signs of consolidation. الإزوفاجيال رابتشر usually clear from history. البيشنت usually very ill, very you know distressed, in shock. You will find sometimes subcutaneous emphysema or emphysema, and you can hear the Kurt Hammond sign. The pneumothorax, just simple, take the patient, give the patient, خل المريض يعطيك deep breath, اسمع اليمين, اسمع اليسار, in three area, in the anterior aspect, and three area in the posterior aspect, you will diagnose pneumothorax. يعني هذه الأشياء طبعاً I think يمكن تعلموها أنتوا أكثر مني, بس أنا أذكر إنه we have to stick on the basics. الآن أنا فحصل, أخذت الهيستوري, أخذت الإكزامينيشن, what's the next step I have to do؟ المريض, أي مريض عجاج يانا بشست بين or I am thinking that he has some cardiac issue. ربما جميع معظم في زملاء كثير بيشتغلوا برا بالخارج, عندهم طبعاً معظم المستشفيات خلنا نقول بالخارج اللي عندها سيستم, يعني الـ ECG أي مريض جايب شست بين لازم within 10 minutes يكون الـ ECG موجود, يعني عامل له ECG في 10 دقائق. فهمتوا علي؟ لأنه إذا تشخص myocardial infarction STEMI في عندك يسمونها الـ timelines you have to stick on, لازم تعطي المريض, متى تعطي المريض, متى إذا عندك مثلاً BCI أو تعطيه thrombolytic. The ECG we have to do it as soon as we can. إذا نحنا في خلنا في مستشفيات مثلاً في اليمن ما عندنا سيستم, لازم نتعلم يا شباب. إحنا ربما أنا واحد في اليمن مثلاً قبل 10 سنوات, ما 15 سنة مثلاً أنا كنت في اليمن, ما عندنا أي شيء, لا في إنترنت, لا عاد في حاجة, ما نتعلم, ما أدري إيش الناس, كيف الناس تسوي. بس الآن نحنا عارفين كيف الناس تشتغل. ما أدري إذا في حد عمل لخبطة بالشاشة, أنا ما ظاهرة عندي, بس فيك تروح للأنوتيت اللي هو القلم هذا وتروح تسوي لها تمسح لو سمحت يا شباب. أضرب على السلايدات حقي ما كتب فيها كثير لأنه عاوزين يعني ربما نكون يعني منكم إليكم أكثر. معظم الأشياء هذه موجودة بالنت فري مجاناً, ما معظم مصادري بعطيكم إياها بالآخر كلها فري, everything is free. وهذه الأشياء أنا ما أقول كلام يعني خاص وشيء, حاجات يعني بسيطة متفقين عليها الجميع, لكن نذكر بعضنا. الزملاء مهم جداً سوينا ECG. إيش ما هو الستاندرد ECG؟ يعني لازم نسويه التول فري ECG, لازم نسويه. الآن في بعض الحالات ممكن نسوي 15 ليز, يعني نسوي لنا حاجة اسمها posterior ECG, يعني إذا في عندنا أي شك إنه المريض عنده posterior MI نسوي الثلاثة ليدات هذه اللي في البداية نشيلهم ونحطهم في الوراء ونسوي لنا اسمها 15 ليز ECG, هتعطينا posterior يعني extension. إذا المريض عنده possibility ما hypotensive ولا عنده inferior MI, يفضل إنك تسوي حاجة اسمها right side. Right side ECG نفس الليدز, بس تجيب ال V4 وتحطه على right side of the chest or تقلبهم عكسا, يعني بدل ما كانوا رايحين بهذا الاتجاه يروحوا بهذا الاتجاه. هذه الأشياء ربما الجميع عارفها وما في إشكالية. الآن الإي سي جي مهم ولا ما مهم؟ الإي سي جي مهم. أول شيء بيشخص لنا حاجة اسمها ST elevation myocardial infarction, خلاص كافي مع هذا الشخص. إذا الشغلة الثانية نعم بيعطينا كلو, ممكن يكون عندنا ST depression, T inversion, whatever abnormalities, بتعطينا إنه المريض هذا يعني مريض أنا جاني chest pain that is myocardial
وش كارديك عندنا الاي سي جي از نورمال بيشنت يانج ما عنده ريسك فاكتور بيعطيني اشورنس لكن جاني شست بين حتى يعني فيري يعني نان سبيسيفيك شست بين وانا سويت الاي سي جي وطلع لي سي جي تشينجز اي هاف تو ستوب هير سوري ام نوت شور وات ريتن هير No problem. فالECG يعني مهم جداً بيعطينا clue what's our next step. بيشخص لنا الاستمي أهم حاجة قبل ما نعمل أي حاجة. وبعدين بيشخص لنا ال cardiac problems. بيعطينا يعني تخيلوا مثلاً ال patient with even with aortic dissection can present even with sometimes stemi inferior. إذا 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 نزل ال ال dissection ال coronary arteries بتعطينا picture like STEMI or even infarction. السؤال الثاني اللي بيجينا هنا أنا سويت ECG أو طب سي بجيبكم هذا ECG هذا من مريض أنا شفته المريض هذا جانا 50 ميل عنده central chest pain normal vital signs ساعة 3:30 سويت له ECG جاتني السيستر قالت لي هذا ECG المريض أنا يعني suspect he has cardiac chest pain cardiac ال ECG في حد من الزملاء بيعطينا اي كلو what is here حد من الزملاء بس يعطينا رايه ما في اشكال قد يكون يعني صح قد يكون غلط ما نحرج هايبر تي ويف ثانك يو ام اي انتيرير علي ثانكس علي call cardiology and anterior leads ST elevation V 1-2 T winter حبيبي lad okay الرسالة من السلايد هذا thank you very much كل الزملاء أعطوا إجابات راقية رائعة جدا و I agree with them أنا عاوز بس وصل للزملاء اللي في الطوارئ رسالة نتعلم نسوي حاجة اسمها سيريال إي سي جي يعني جاني مريض وما عندي حاجات واضحة ما إشكالية بعد 10 دقائق قلت للمريض والله يسوي لنا إي سي جي ثاني يا أخي إذا المريض ستيبل هذا المريض طبعا عنده هايبر أكيوت تي وهذا الأكيوت من الإيرلي فايندينج للإم آي يعني تخيلوا هذا المريض أنا عدت له الإي سي جي بعد 10 دقائق شوفوا هذا الإي سي جي بعد 10 دقائق نشوف الفرق نعم نشوف الفرق هنا مثلا عندنا قد تكون شوية صحيح يا معلم في دي وينتر الله يجزاك خير في عندنا هايبر أكيوتي بدون شك لكن نشوف مثلا الـ AVL نورمال الـ AVL lead 1 نورمال ما في ذاك اللي عندنا الـ clear ST elevation نشوف هنا كيف بعد 10 دقائق كلها ST elevation رايحة يعني عندنا lead 1 lead AVL عندنا ST elevation 1 2 3 حتى 4 شوية 5 شوية 6 إذا هنا المسج الـ key message إنه نتعلم نسوي حاجة اسمها سيريال إي سي جي نعم طيب الحالة الثانية هذه 45 سنة ميل chest pain dyslipidemia normal examination chest pain إيش نسوي له هذا وشو الإمبريشن روحة دخله حوله على الكارديولوجي عاوزين أراكم يا زملاء acid depression inferior leads poor progressive R wave cardiac enzymes يعني شو تشخيص المريض هذا من اللي قلناه عندك مريض هذا جايب cardiac chest pain normal physical examination وهذا الاي سي جي what is the diagnosis
Thanks. Always call for help when you don't know. Thank you very much. Absolutely. يعني المريض هذا يكون عنده قد يكون عنده unstable angina or an ST elevation MI. يعني في عنده ischemic changes in the ECG. هذا المريض هذا بيدخل المستشفى. يعني خلاص أعطاك أنت within 10 minutes القرار عندك. مريض هذا جاي chest pain ECG كذا. يا شباب سووا لها كانولا اسحبوا منه تروبونين سووا له بورتابل شيست اكس راي واتصل على الكارديولوجي يا حبيبي جزاك الله خير تعال ودخل مريضك you save your time you save your resources you save everything you save your patient طيب المريض هذا شاب 55 سنترال شيست بين نورمال اكزام اند What will do? The inversion, the troponin, non-STEMI. ليش عنده طيب. We don't have cardiology encode in all hospitals. I know the situation. ما في إشكالية. يعني مثلا عنده normal ECG. Normal ECG. Normal ECG. هل روحة؟ يعني مريض عنده chest pain, normal examination, وعنده normal ECG. روحة البيت؟ Thanks. You can call me, text me. Thanks, Arif. Observation, request cardiac enzymes, stress ECG. We are not doing this. We'll talk about stress ECG role in ED. Thank you, Dr. Arif. Thanks. Dr. Arif, very helpful and ready. His cardiologist here, ready to. For any consultation. Normal ECG, natural out ACS. Yes, thank you very much. Alhamdulillah. أهم شيء المسج وصلت إنه أنا مريض عندي ECG ونورمال ECG ما بقول أروح البيت. ما نستعجل يا شباب. الشيست بين is very serious. Normal ECG does not reduce probability enough to allow confidence or confident safe discharge based on history and ECG alone. هذا الرسالة اللي عاوزينها من ECG. Chest X-ray. What's the rule of X-ray? هل نسوي X-ray لأي مريض جانب chest pain? It depends بيني وبينكم where we have to where we are working. عندنا هنا باليو كي إذا المريض كويس و you don't you know suspect anything serious no need to do it. بس بشكل عام I advise, خصوصا بال-low resource areas, to do chest X-ray. It can give a lot of information. Differential diagnosis. Yes. Yes, Saleh. If the physical examination is warrant, yes. Rule out differential. Yes, you are right. إذا نسوي X-ray. بيفيدنا X-ray أول حاجة. ما في specific finding بنحصلها المريض بال-ACS. But it can help either in rule out the diagnosis of you know, other pathologies, or it can evaluate complications of acute coronary syndrome, like heart failure. It is a confirmatory in pneumothorax and in pneumonia. It can give us valuable exam information, but cannot diagnose aortic dissection. A normal chest X-ray will also be very helpful in making diagnosis, exclude other potential cause. So this is the message of chest X-ray. Role of chest X-ray. المريض هذا 36 سنة, male, طويل, smoker, جانب right side chest pain, severe since 3 hours, pleuritic type. He's in distress. Sorry, not normal exam. Sorry, it's my mistake. Not normal exam. What is this? Anyone who carry this X-ray? If this patient's terminal hospital, no facilities. We can do X-ray. Pneumothorax, pneumothorax, pneumothorax. Good. Yes. Thank you. You diagnose this patient and you save everyone.
refer to surgeon or medical surgeon or medics. It's up to you. Depends on your policy. So ما في داعي نسوي لها blood test. You can do whatever necessary, but there is it's non-cardiac. ما في داعي تزعج الكارديولوجي في هذا المريض. As is tension, we didn't know. Tension pneumothorax is clinical diagnosis. And أساس إنه نحفظ وقتنا, أنا ما لن أخوض في أي management لأي specific condition. لأنه إحنا بس نتكلم عن chest pain, كيف تعالج المريض بالchest pain. إذا شخصته خلاص نروح نتعالج. ممكن الزملاء بعدين يسووا لهم برنامج كيف نعالج الأكيوت كورونري سيندروم, كيف نعالج النيوموثوراكس, كيف نعالج أورتيك ديسكشن, كيف نعالج النيمونيا, كيف نعالج الإزوفيجيال ربتشر. Every specific condition has own specific lecture. السؤال yes next. I'm sorry, بيني وبينكم شوف الوقت ربما يداهم للوقت. المريض هذا طبعا جايب chest pain, typical very sharp pain, migratory pain, start from here to the upper back, now it's down to the lower back. You did an x-ray, what is this? Cardiomegaly. Pericardial effusion, aortic dissection. Yeah, this suggestive of aortic dissection. Very wide mediastinum. I will try to just to look to the mediastinum. It's very wide. There are many chest X-ray signs. ما أريد أتطرق لها أيضا the signs of chest X-ray and aortic dissection. بس usually إحنا usually they will lose the aortic knuckle. في عندنا إذا نشوف the left bronchi usually pressed down, upper bronchi right bronchi pressed up. Sometimes some pleural effusion. So this is suspicion of you know, the trachea is deviated. Look to the trachea shadow. So something going in here. So this is an aortic dissection. Don't. ليش يا شباب ربما الزملاء ليش يعني ليش احنا مهم جدا نحن اذا فكرنا في aortic dissection نوقف اي management plan الacute coronary syndrome. ليش this is very serious condition and if we miss sometimes we can you know give some management that can kill the patient rupture. يعني احنا الacute coronary syndrome اللي هو الMI ايش نعطيهم؟ نحن نعطيهم أسبرين ونعطيهم بلافكس وممكن نعطيهم ثرومبوليسك, صح ولا لا؟ إذا أعطينا مريض بأورتك ديسكشن هذا المريض هذا الأشياء خلاص المشهد دايد. إذن if you suspect aortic dissection in ED, do aortogram, call for help. It's very serious. What's the role of cardiac enzymes? الآن أي مريض جانب chest pain بسوي له cardiac enzyme؟ سؤال يا شباب. Why no, Mariam no. Depends on ECG. مش لازم. طيب شكرا. مهم جدا. حاجة يعني اللي عاوزين نتعلمها من الكارديك انزيم. أي فحص بتسويه لازم يكون لك بتبني عليه قرار. يعني أنا مش اني والله جاني chest pain يلا يا شباب قبل ما اشوف المريض سووا له ECG وشست اكس راي وكارديك وتروبونين, ما منطق هذا. If you لانه احيانا انت تسوي تروبونين والمريض عنده هاي تروبونين for other reason, يعني you will stuck, بتودي نفسك في مشكله. الان if اذا انت بتعاوز بتسوي blood test لازم تعرف why ولازم تعرف يس صوتك في اخر حاجه
صوتك اختفى في لا رجع صوتك. اوكي اقصد انه الرساله انه اذا انا بسوي اني بلطس في الطوارئ لازم اعرف ليش ولاتخذ عليها قرار. يعني ما اني انا اسوي بلطس انه المريض عنده شيست بين خلاص بسوي له تروبونين. لا if I want to do troponin I have to act upon this result. في التروبونين الان الكابلك انزيم طبعا ايام زمان كانت غير الان قدها غير الان all over the world الناس تسوي تروبونين. انا ما ادري بالضبط في اليمن يمكن ما كان ما موجود او شيء. التروبونين طبعا الريكومنديشن من الامريكان كارديك كارديولوجي كوليدج اند الاي اتش اي واليوروبيان سوسايتي اوف كارديولوجي افري وير كلهم ذي ريكومند تروبونين اي اور تي وات ايفر. بيقولوا ايضا ما ميبي وي كان دو سي كي ام بي اف اكسبتبل الترناتيف ايضا التروبونين ما موجود. It's specific. يقول specificity تبعه تزيد مع الوقت. يعني المريض جانا chest pain after 6 hours بيعطينا good you know assurance result. إذا جانا بعد 12-10 ساعة بيعطينا أيضا good assurance. فكل ما زاد الوقت كل ما زادت sensitivity. ال CK isoenzymes طبعا less specific بس أحيانا we have to do it إذا ما عندنا شيء. طبعا بيعطينا طبعا هذا valuable أحيانا في ال timing إنه له short life. فأحيانا إذا كان المريض جانا مثلا بعد 3 أيام 4 أيام chest pain ويفضل نسوي له تروبونين. بيهمنا طبعا في الناس اللي عندهم reinfarction. أحيانا بيقول التروبونين مخلص CKMB خلاص نطلب اليوم من هذا العجائب تروبونين is present موجود. أوكي. عموما الآن التروبونين بشكل عام أنا يعني I don't remember أنا كنت في الإمارات والآن باليو كي غالبا تروبونين يعني غالبا نادر ما يعني ممكن في specific cases يعني they can ask لكن still used حتى they recommend يعني من الـ ACC الـ HA والـ ESC كلهم they said you can use it so that's fine. So if you don't find troponin you can do CKMB. التروبونين طبعا ممكن عليها محاضرة كاملة بس يهمنا انه ما في فرق كثير بين التروبونين اي تروبونين تي. يعني كريكومنديشن وغايدلاينز انا اشتغلت في مستشفيات بعض المستشفيات تسوي تي بعض المستشفيات تسوي اي ما في ذاك الاشكالية اللي بيعطينا يعني قرار انه او يعني يطلع سريع ميزة متأخر. نعم يعني الآن الكلينيكال ديسيجن رولز. طيب أنا مريض يعني عندي الآن chest pain stable سويت له ECG كويس تروبونين نيجاتيف عنده chest pain من ساعتين what is next step. التحدي الكبير أنا أعرف في اليمن حيث مستشفيات ضيقة المرضى مستعجلين very challenging بس نتكلم على ideal world. يعني احنا نتكلم على الصح what should be done. وجدت هناك في حاجة يسمونها clinical rules. يعني الآن الإشكالية مثلا في المستشفيات الكبرى سواء بأي مكان الآن في العالم الشيء سبيل لأنه ناس كثير يجون مستشفيات سوى زحمة على المستشفيات لأنه بتخيل تخيل تحجي السرير مع المريض 6 ساعات not easy thing. فهمت ولا لا؟ يعني انت اذا عندك قسم 20 سرير فيه 3 أسرة هذه واقف صاحب الشيست بين ماسكينها فvery يعني annoying للاي دي فيزيشن وانا خلي المريض يقعد ولا ما خليه يقعد. فطلعت هناك ديسجن رول. انا مش راح اناقش كثير بالديسجن رول بس we have to شباب الهدف انه من الليكشر ما مش طريق الواحد يتعلم كل حاجه بس نتعلم ايش اللي موجود وبعدين نقرا عنه. يعني لازم نتعلم في حاجه اسمها كلينيكال رولز يعني في قواعد سريريه تساعدنا انه نتخذ قرار وين نروح المريض ندخل الاي سي يو ولا نروحه ولا ندخل في المستشفيات المحترمه الان مسوي حاجه اسمها شيست بين شيست بين يعني في الاي دي ديبارتمنت احيانا بالاي دي احيانا بتكون جوا بالانترميديت فكل مريض عنده شيست بين وستيبل بيروحوا للشيست بين يونت. شيست بين يونت هناك في عندهم بروتوكول تمام ولا لا بيسووا لهم تروبونين على الساعه 0 على الساعه 3 بعد 3 ساعات بعد 6 ساعات او بعد 12 ساعه بعدين الديبنس كل شيست بين
you know the units عندها their own protocol. بعضهم بيروحوا المريض البيت بيقول له تعال مرة ثانية ارجع بعد يومين ثلاث. بعضهم بيسووا له stress ECG, بعضهم بيسووا له CT coronary arteries. كل مستشفى في له يعني شغلة. مهم جدا تعرف وين انت شغال, تعرف البروتوكول اذا كان عندك هالشيء. اذا ما كان عندك هالشيء at least you have to know, لازم نعرف what is going on, من شان لو الواحد طلع برا بيعرف كيف الدنيا ماشية. ففي كثير risk stratification rules, the heart score, timmy score, gray score, many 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 scores. هذه الاشياء انا حطيتها هنا بس من شان بعدين تشيلوها تقرأوا عنها. أي واحد عنده سؤال I'm happy to answer any question. دكتور محمد عنده رقمي, تواصل معي anytime. هذا طبعا زي الدياجرام بيوضح لنا كيف نتعامل مع المريض والشست بين. إذا جاك شست بين إذا عنده ST elevation هذا خلاص يروح ستيمي ويدخل على الستيمي باثوي. نان ST elevation وسوري وعنده ميديكال نانستيمي باثوي, اذا باقي نان دايجنوستيك نسوي له اوبزرفيشن, ممكن نعيد له الكارديك انزايمز. غالبا الكارديك انزايمز مهمه اذا ما طلع عندي اذا نيجاتيف وستيل ام سسبكتنج ممكن اعيد التروبونين بعد ثلاث ساعات. كل مستشفى في له بروتوكول, اكون صريح معكم. بعض المستشفيات يقول لك بعد ساعه, بعض الناس بعد ساعتين, بعض الناس بعد ثلاث ساعات. الديبنز انا على نوع التروبونين. في الان في يسمونه هاي سنسيتيفيتي تروبونين بيعطينا يعني ريزلت كويسه, وغالبا بعد ثلاث ساعات اذا نيجاتيف بيعطينا جود اشورنس. فمهم جدا نعرف يعني كيف نتعامل مع كل مريض, لانه صعب اكون صريح معكم في اللو ريسورس اريا از ديفيكلت, از فيري ديفيكلت. ها طبعا مثال لأي مستشفى هناك. طبعا الـ other clinical rule غير الناس اللي عندهم في حال اللي من الأشياء اللي life threatening الـ BE. مهم جدا يا شباب, مهم جدا, we have to think about BE in any patient coming with chest pain. في عندنا حاجة اسمها الويلز سكور. الويلز سكور هذه سكورز موجودة, إذا عندك تليفون بس حط calculate ويلز سكور mid call anywhere, you will find it, google it, you will find it, واحسبها 1 2 3 4. اذا طلع عندك المريض هذا عنده اكثر من 4 نقاط more than 4 هذا BE likely, يعني في له pathway يروح يسوي لنا CT BE يدخل المستشفى. اذا المريض عنده الويل سكور 4 سوي له دي دايمر. اذا الدي دايمر متوفر خلال 4 ساعات نسوي له دي دايمر. اذا الدي دايمر نيجاتيف يروح البيت ما عنده بي اي, قصدي يروح نو بي اي, اني جاست لوك فور اذر دايجنوستس. اذا الدي دايمر بوزيتيف هذا يروح على بعدين السي تي باثوي, يعني سي تي بي اي وي هاف تو رول اوت. ال اذر كلينيكال رول للاورتيك دايسكشن. الاورتيك دايسكشن ايضا في لهم ذير اون كلينيكال رول, يعني في باثوي موجود هنا فري في الانترنت موجود تمام ولا لا. اورتيك دايسكشن جايد لاينز, اورتيك دايسكشن رولز. فتشوف الاشياء اللي مهمه جدا بالهيستوري. اول شيء تشوف المريض عنده هاي ريسك كونديشنز, مارفان سيندروم, يو نو كواركتيشنز, يو نو كونكتيف ديشو, اني بروبلمز. نشوف التايب اوف بين. البين هذا يوصف, انا اشوف مريض يعني جاني بيور باك بين. تخيل بيور باك بين, بدا من الثوراكس يقول انا ما عندي الان الم بالثوراكس, الان عندي الالم باسفل الظهر, يعني مايجريتوري, يعني الالم يسمونه مايجريشن, هاجره من الثوراسك يو نو باك داون, يعني رايبنج تيرنج. فهذه الأشياء concerning, لازم تفكر إذا أنا أتعامل مع شيء more serious. إذا شوف البلس باليدين, شوف الضغط باليدين, افحص الهارت, في ميرمر, في شيء ممكن المريض يجيك CNS symptoms, focal deficit. يعني إذا dissection مر على الارتريز مع spinal cord ممكن يجيك paralysis, leg paralysis. تمام, مهم جدا هذه الأشياء. we have to read about, we have to orient ourselves about the possible diagnosis and how we should not miss those critical problems. Management plan. Management plan باختصار, أول شيء مريض يجيك بشست بين
very ill, مهم يا شباب نحطه بمكان آمن. وين المكان الآمن في الطوارئ؟ حد بيقول لي وين المكان الآمن في الطوارئ؟ Please, can you just answer this question? Where is the safest place in emergency? Where is the safest place in emergency? كيوبيكل. كريتيكال روم. ما ادري طبعا كيف تقسيمات الطوارئ بشكل عام. الريسوس حي يسمونها الريسوسيتيشن الانعاش. المريض هذا اللي تشست بين وكونسيرنينج حطه بالريسوس وحط عليه مونيتور. ليش؟ المريض هذا لاصحاب الام اي هذا يموت في خمس دقائق. يعني كثير مرضى جانا يمشي وتحطه بالريسوس المش الدايد ارستد. مهم جدا يا شباب، اهم شيء بالعلاج حط المريض بمكان امن. مهم جدا اللوكيشن، حطه على المونيتور. اذا الباد، طبعا الباد غاليه، تعرفوا هذا المونيتور اللي الجهاز الديفيبريليتر اللي نعطيه فيه الشوك، الباد هذا اللي نحطه مع المريض فيري اكسبنسيف، غاليه. فاذا غاليه ما ضروري تفتحها، بس حطها جاهزه ريدي، بس حط المريض على مونيتور، انه المريض اذا ارستد تكون انت عنده within minute you can interfere. ما تحط المريض بالويتنج ولا تحطه باني نورمال كيبيكال. طيب بين مانجمنت، مهم جدا نعالج البين. The best thing is morphine. المورفين فيه له مشاكله، في خصوصا بالمستشفيات الطرفيه، ما عندك اي سي يو، المريض ممكن يروح بشوك. بس the best management يعني ideally is morphine. باراسيتامول you can give sometimes. Avoid non-steroidal at all. Target then oxygen. هل أي مريض عندها cardiac pain نعطيه أكسجين؟ لا. إذا المريض عنده respiratory distress or he's hypoxic we can start oxygen. Proper disposition يعني المريض مهم جدا تحوله إلى مكان آمن، ما ضروري يروح البيت. إذا مريض مستعجل يقول له يا حبيبي ما تستعجل، مستعجل يوقع على مسؤوليته يروح، ما يستعجل، أنت ما تستعجل. مهم جدا تعالج تتعامل مع مريض الشست بين very seriously and very careful. Safety netting، إذا المريض أنت سويت له كل حاجة، فحوصاته كويسة، الكارديك انزيمز كويسة، هذا لا يعني المريض ما عنده ريسك، الريسك موجود بس قليل. مهم جدا تعطينا حاجة اسمها safety netting، يعني تخليه بشبكة أمان، تقول له يا أخي إذا صار عندك ألم شديد مهم جدا كيف تتصل، كيف تجي المستشفى، كيف ترجع. When resources are limited زي عندنا في اليمن. طبعا احنا تخيلوا الدراسات في اليو كي باليو اس، مع كل هذه الاشياء still في 1-2% من المرضى they are missing يعني MI and discharge from ED. مع كل هذه الاشياء factors that could affect outcome. شباب we have should education، يعني هذه المحاضرات، هذا النوع من المحاضرات مهم جدا نثقف انفسنا، نعرف انفسنا، share knowledge share experience مع الناس اللي موجودين. انا لست بأعلمكم، انا فقط جمعت معلومات واعطيها لكم من تجربتي بس. بس مهم جدا لازم نقرا يا شباب، لازم نقرا، لازم نتعلم. الحمد لله الامور كويسه، الامور يعني عندنا ريسورس كويسه، انترنت موجود الان، نحصلنا وقت نقرا. الزملاء اللي في البلاد يعني اوقات كثير ممكن ايضا اذا حد مثلا يخزن او شيء ممكن يعني يترك هذه العاده يقرا. بليز ريد. Bio to less than 90. No, yes. Oxygen less than 94. Give oxygen. System guidelines. شباب اللي حتى في مستشفيات ما في عندهم سيستم، يقعدوا يا جماعه مع بعض، اقعدوا وخذوا الخبره من الزملاء الاقدم منكم، اجلسوا سووا لكم جايد لاينز، حتى جايد لاينز بسيطه، كيف نعالج كذا، كيف نعالج كذا، على اساس الناس تفكر بنفس التراك. Lack of support ED إذا ما كان عندك استشاريين في الطوارئ أو أخصائيين في الطوارئ أو ما عندك مثلاً كارديولوجي بالمنطقة. طبعاً هذه من الأشياء والصعوبات اللي نحن ممكن نحصلها. Lack of definitive diagnosis، ما عندنا مثلاً تروبونين، ما عندنا CT يعني I know يعني في أشياء كثيرة وصعوبات كثيرة جداً، لكن يعمل الإنسان. مهم جداً أنك تعلم حتى تعمل. آخر شيء بسوي بس أسئلة كويز، أربعة أسئلة لا تظهر فيها الأسماء، بس ادخل على حي اسمها bulleef.com nicebe063 بتحصل أربعة أسئلة.
إذا بتقدروا تجاوبوا عليها that will be fine. وتقريبا احنا محاضرتنا مخلص. دكتور عبد الله بس لو إذا في إمكانية تعمل نسخ لصق تحطه على الشات بحيث بيكون أسهل للباقيين يدخلون عليه الرابط إذا ممكن. إذا ما ممكن. One minute. إذا ما ممكن أنا بسوي من عندي ما في مشكلة. Wait. والله أنا هذا سويته بيني وبينك على أساس إنه هي I will do it. Okay. No problem. أنا أعتذر عنه تأخير الوقت. ما في مشكلة دكتور. أوكي أيوه وصل الرابط. الجميع ممكن يعمل كوبي للرابط ويدخل على المتصفح. هو دكتور عبد الله بس هو مشكلة الإنترنت عندنا في البلاد طبعاً. عادي ما ضروري هذه أسئلة تغطي بعض المواضيع اللي أنا ما أتحدث عنها بس فقط وما فيها ذاك الإشكالية طبعاً. إحنا ممكن نعطيكم 4 minutes أو 5 minutes وبعدين بناقش الأسئلة إن شاء الله. تمام. بس نخلي الشباب يشاركوا يعني في من هذه الناحية. طبعاً أحد دكتور صالح العبد عنده. ايه تفضل صالح. طيب هو دكتور انا بس على ما يجاوبون الجماعه في بعض الاسئله ممكن هنا موجوده. اي ما في اشكاليه. ايوه هنا دكتور صالح يسال على موضوع الترامادول امبيثيدين فور بيشن وذ تشيست بين. والله شوف I cannot advise from my experience بيثيدين the safest. And I don't have any idea if anyone recommend bethadine or tramadol in patients with chest pain. I don't know if there is any negative impact on this, be honest, but the safest thing and everywhere, every recommendation, they morphine, the good in morphine, you can start with 1 milligram, 2 milligram. So ما ضروري. يعني طبعا هناك عندنا بالشرق احنا نعطي 2 مليغرام وبعدين اسس البيشنت فهمت ولا لا. ممكن اذا صار عنده هايبوتنشن يصير عنده شويه هايبوتنشن بس الفيت الليج واعطيه فلويدز اذا ما كان ان هارت فيلير غالبا ريفرسبل الشغله هذه. بس بي كيرفول اذا اعطيته مع النيتروغلايسرين. النيتروغلايسرين مع البيثيدين فيري سم تايمز تريكي. اذا المريض اللي عنده رايت سايد heart failure or right ventricular infarction better to avoid it. اعطي بيثيدي اعطيت مورفين 1 مليغرام 2 مليغرام usually enough. تخيل هنا نعطي 10 يبدأ ب 10 بس هناك انا اشتغلت طبعا برا بالخليج نبدأ باثنين وبعدين increase it. طيب ان شاء الله دكتور صالح وصلتك الإجابة يعني حبيبي صالح. بدبر له صالح بدبر لها. طبعا هنا من امام الجميع انا اشكر دكتور صالح العبد صراحه لانه هو اللي تواصل مع دكتور عبد الله بشكل جدي. صالح مشكور الله يجزاه خير ما شاء الله عليه من النشيطين والاطباء المميزين. نعم انا احب صالح ما شاء الله عليه. ما شاء الله في اجابات تحصل دكتور. اوكي ذاتس جود. Show responses. طيب دكتور انت خلصت السيرفي طلع معك النتائج او لا؟ I'll try to.
شباب بالنسبة إذا في أي سؤال ممكن المايكات مفتوحة لكم بس لما يذن لكم دكتور عبد الله. إذا لا لا anytime you can just ask. وبرضه ممكن تحطوه على الشات. Sure. طبعا هذا واحد من أكبر المواضيع يعني تشيس بين يشمل أمراض الدنيا والآخرة كلها يعني فجزاه الله خير دكتور عبد الله نختصر الموضوع. Very tricky تشيس بين very dangerous. Very tricky, very dangerous. دكتور عبد السلام دكتور عبد السلام إذا في سؤال ممكن تحطه أو تقدر تفتح المايك وتحط السؤال ما في مشكلة عندك دكتور صالح برضو طيب إذا الشباب خلصوا بنسوي لهم نتيجة خلاص تقريبا اللي جاوب بيجاوب دكتور يعني تقدر تشوف أوكي النتيجة. اللي سأل أول 55 ميل بيرنينج بين رايت شست يسترداي السلام ورحمة الله وبركاته. أنا دكتور عبد الله مشكور على هذه المحاضرة القيمة صراحة مهمة جدا وشكرا للمنظمين دكتور محمد وللجميع إن شاء الله الحاضرين. الله يعطيك العافية. هذه المحاضرات كلها ما شاء الله مسوينها على أساس الشست بين والإمرجنسي في الناس اللي في المستشفيات الكبيرة وكل الفاسيلتي الموجودة وكل هذا. فيا ريت تعطوه أدفايس كيف الناس اللي يشتغلون في المستشفيات الطرفية. تتكلم مثلا في اليمن عندنا بشبوه وبحضرموت نعم كانوا ناس يتصلون على هذه الامور يجي بيشنت وتشستين وما عنده اي فاسيلتي يمكن اي سي جي فقط يعني هاو تو ديل ويز ذس كيسز او ذس بيشنت ون يو هاف شست بين وريليتد تو كاردياك بروبلم يعني فبطريقه مبسطه وكيف يعني يقدر يتصرف حصل الجنرال بي بي وزي كذا والناس العاملين الامتياز وكذا فيا ريت توضحوا لهم يعني ايش الاشياء كيف يتواصل كيف يتصل كيف يعمل ايش الاشياء السمبل الاوليه لين يوصل تعرف مناطقنا ما يقدر يوصل للمستشفى الا بعد ساعات وطرق وعره وتعب زي كذا ومشكورين جزاكم الله خير على هذه المحاضره القيمه ان شاء الله مشكور عبد السلام جزاك الله خير وهذه نقطه طيبه ومهمه نرجع نقول انه الهيستوري فيزيكال اكزامينيشن الاي سي جي غالبا بتعطينا خلينا نقول فكره مبسطه اذا كان المريض ال يعني تعبان المريض يعني ان شوك طبعا ما قدرت تروح البيت اذا المريض الهيستوري از فيري سجستيف والفيزيكال اكزامينيشن فيري سجستيف والاي سي جي يعني ايضا ما يعطيك صوره واضحه لكن ما يعطيك اطمئنان انك تروح المريض مهم جدا تناقشه احيانا قرار صعب بيني وبينك تحول المريض احيانا يقول والله حولنا بعدين ما طلع عندنا شيء يعني هكذا بيقول لك اهل البلاد
بس ايضا افضل على الأسوأ. بالضبط افضل توقع على الأسوأ ولا تترك المريض صحيح موصل. افضل لك انك تحوله ما يطلع عندك شيء ولا افضل انك تحوله ويروح البيت يموت. هذا الكلام فهمت ولا لا؟ مهم جدا نعرف الان كيف نتواصل مع الزملاء، مهم جدا خصوصا انا انصح الزملاء خصوصا الزملاء اللي موجودين في مناطق بعيده وريفيه لازم يكون عنده شبكه زملاء، فهمت ولا لا؟ عندهم الخبره ممكن يلجأ لهم وقت اللزوم. يعني الناس شغالين في مستشفيات الحالة. بالضبط مستشفيات مثلا مركزيه او مستشفيات كذا يتواصل معهم، مهم جدا يكون عنده زي اللينك يعني في مستشفى الفلاني اقرب مستشفى له يعرف مع من يتواصل اذا بيحول حاله. طيب هذا القرار ما سهل اخ عبد السلام، ما سهل حتى عند حتى صح. انت شغال باليو اس ولا باليوكي مش سهل، حتى بعض المرضى يقول لك انا والله ما عندي شيء، بس ايضا ما انت احيانا ما قدرت تلوم نفسك تقول والله انا بروحك، تقول والله يا اخي انا اعتقد انه يعني ما اقدر اروحك، ما انصحك طبيا، ما اقدر انصحك انك تروح البيت، ما اقدر اشخصك الان عندك ايش، لكن يبدو ان في شيء يحتاج مثلا اجراءات اخرى. فمهم جدا تتناقش مع مريضك، اجلس معه، وضح له، والقرار الاخير له، الاول والاخير له. نعم والله هذا ما حبيت. شكرا دكتور عبد الله. الله يعطيك العافيه ان شاء الله. دكتور عبد الله تحب تعرض الاجابات؟ دقائق بس. اوكي طيب الدكتور سؤال على الماشي يعني اللي هو الموضوع فقط ممكن انا اذكر حضرت برزنتيشن مره كان يتكلمون على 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 ليفت مين ديزيز في محاضره واحده مدتها ساعتين اللي هو عباره عن انا دكتور كحديث عام يعني انه انا اذكر مره حضرت محاضره اونلاين عن ليفت مين ديزيز او في محاضره مده ساعه كامله او ساعتين، فهذا المحاضرة صعب نحن نحصر الأمراض كلها، لكن معقول إن شاء الله دكتور عبدالله متحمس إنه يعمل محاضرات مثلاً على الـ MI يوم على الـ BE مع الـ criteria different scoring system how certification إيش diagnostic test حقها بعون الله إن شاء الله يعني عشان نفرح الحضور شوية إنه في بعون الله ممكن عندك مساحة إنك بعض الأمراض فيها في ناس ربما أفضل مني بيقدموا فيها، في عندنا cardiologist مثلاً ممكن يعطونا صورة أوضح. أنا أيضاً ممكن أمسك لكم بعض الأشياء اللي ممكن نتناقش عنها مثلاً thrombombolism ما عندي إشكالية فيه، لكن جاهز أنا طبعاً لأي شيء إن شاء الله بتحتاجوه خبرونا بس. لكن مهم جدا شو ايضا بعض الزملاء ربما عندهم خلينا نقول خلينا اعطي الخبز الخبازه يعني. نعم جزاك الله خير. الله يعطيك العافيه. ابشر يا محمد، فعندك اي مشكله اي وقت تخبروا تحبون نناقش اي موضوع ان شاء الله احنا جاهزين. السؤال الاول كان 55 ميل بيرنينج بين ان ذا رايت شيست فور يسترداي، بس انت احتجت فقط هنا في الحالة هذه تفحص الشيست، طلعت ملابس المريض وحصلت عنده what is this physical pain physical rash، في عنده physicals بالright side of the chest، هذه الphysicals هي توضح لنا ايش سبب الألم، ما في داعي نسوي له شيست ECG، ما في داعي نسوي له تروبونين، ما في داعي نسوي له شيست X-ray، هذا عنده herpes zoster ويتعالج على اساس herpes zoster. النكست كويشن، طبعا معظم الناس جاوبوا صح، 50 سنه اكيوت شيست بين ستيبل هيز اي سي جي واتس يور نكست ستيب، الاي سي جي هذا بيطلع لنا اس تي اليفيشن مايوكاردال انفاركشن، وات از ذا نكست ستيب، مريض جاك بشيست بين وستمي، ذا سيفست ثينك حط المريض في ريسستيشن اريا وابلاي المونيتور اول حاجه قبل ما تسوي له حاجه، قبل ما تلمسه، قبل ما تكلم معه، تعال شيله وحطه بالسيفست اريا امن مكان وحط عليه المونيتور. بعدين ممكن نسوي له تروبونين، ممكن نسوي له اي شيء، ما عندنا مشكله. السؤال الثالث فيميل 45 ريبيتد فوميتنج فلويد باي شيست بين شيست اكس راي، حصلنا هذا الاكس راي اللي واضح، طبعا هذا بيكشر اوف ايزوفيجيال ربتشر بس ريسستيت اند ريفير تو سيرجن. الاخر اخر حاله
38 سنة chest pain 2 hours normal vital chest x-ray what's your next step. التروبونين كويس. المريض هذا حسب بعض المستشفيات ممكن تدخله for observation. إذا عندك facility بالإمرجنسي تسوي له سيريال تروبونين وسيريال ECG. مهم جدا حاجة يسمونها السيريال. سيريال ECG يعني نحط له أول ثاني ثالث وسيريال تروبونين. ليش؟ الهدف من الECG نشوف حاجة يسمونها dynamic changes التغيرات الديناميكية. يعني الآن التي ويف فوق بعد ساعة لو قلها تحت فهذا في عنده dynamic changes. فهذا المهم هذا الأشياء. شكرا جزيلا ومعظم الزملاء ما شاء الله جاوبوا صحيح كل الأسئلة. وها طبعا بتعطينا يعني good impression إنه إن شاء الله الهدف من المحاضرة وصل للجميع. وأتمنى لكم التوفيق وأعتذر مرة أخرى وعلى تجاوزي للوقت. وشكرا جزيلا. شكرا للجميع. أشكر الجميع على حضورهم وتفاعلهم. ما في تجاوز دكتور جزاك الله خير. شكرا. ما مش عارفين كيف نشكرك يعني في ميزان حسناتك بحمد الله. طيب بالنسبة للأشخاص اللي حضروا يبغون يعني سيرتيفيكيت اوف اتندنس أنا حطيت رقمي على الشات ارسلوا لي. إذا في أي سؤال معاكم ارسلوا لي عندي وأنا بتواصل مع دكتور عبد الله. بنزعجه شوية معنا الفترة هذه لكن نستغل تواجده معنا. فنحن متشكر لك من قلبي دكتور عبد الله. وبكرة بعون الله إن شاء الله بيكون معنا من تحول من يوس من يو كي يعني إلى يو إس إيه بيكون معنا دكتور عارف عبد الحق بعون الله في موضوع الهارت فيلر إن شاء الله. بكرة أستاذنا دكتور عارف وإن شاء الله نكون حاضرين وبنستمتع إن شاء الله بمحاضرته بإذن الله. ونوصي الجميع إن شاء الله إنه يحضر له بإذن الله. زي ما استمتعنا معك اليوم دكتور الغالي. شكرا لك. شكرا يا علي. شكرا يا عبد العزيز. شكرا للشباب الجميع اللي محطين تعليقاتهم هنا. والله يعطيكم العافية ومساءكم سعيد. واعتذر منكم على وقت متأخر. احنا عندنا لازم بدري. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام في أمان الله. شكرا لك دكتور. بالنسبة اللي يسألون بتحصلون اسمي في الجروب محمد باذيب إذا بتشوفون الصورة حقي عشان تتواصلون معي. إذا برضو في عندكم أي اقتراحات أي حاجة أي مواضيع معينة تبغونها فادخل عندي أو أي واحد من الأدمنز الموجودين على الجروب وأهلا وسهلا بكم في أي وقت. شكرا لكم جميعا وتصبحون على خير. بأمان الله.